in a new lesson for this day. Today we are going to take page number 45. So open your box on page 45. اهلا بكم اعزائي الطلبه في درس جديد لهذا اليوم. اليوم سوف ناخذ صفحه رقم 45. لذلك افتحوا كتبكم على هذه الصفحه. Today our lesson is spelling. درسنا اليوم هو درس قواعد لفظيه. And our lesson is talking about the spelling of some words that end with D, G, E. درسنا اليوم هو قواعد لفظية لبعض كلمات تنتهي بحرف D, G, E. And the letters sound like J. وصوتها مثل صوت حرف الج ويكون H. Let's read this sentence in our book. لنقرأ هذه الجملة الموجودة في كتابك. Mary walked carefully down to the water's edge. Mary مشت بمحاذاة حافة المياه. كلمة edge حافة انتهت بـ D-G-E. ولاحظ هنا أننا لفظنا هذه الكلمة edge. حرف الدي والجي والإي كان صوتهم إج إج. Now let's go to exercise number one. Listen and say these words. Circle the words that you already know. سوف نقوم بقراءة هذه الكلمات الموجودة تحت كل صورة. Picture number one. إج إج بمعنى حافة. Go to picture number two. Badge badge وهي بمعنى شارة. Number three hedge hedge وهي معناها سياج من الشجيرات الصغيرة. Number four splodge splodge وهي لطخة أو بقعة من الدهان. Five wedge wedge هو الوتد الذي يوضع أسفل الباب. And finally picture number 6 bridge. Bridge بمعنى جسر. لاحظ عزيزي الطالب أننا في هذه الكلمات لفظناها جميعها ب edge. اختلف فقط الحرف الأول أو الثاني أو في بعض الكلمات أول ثلاث أحرف، ولكن النهاية كانت واحدة edge. زي H بلاج كان صوت J مثل H بلاج H سبلاج ويج وبريج. Now let's go to exercise number 2. Write the words. Here we are going to write the correct word under each picture. هنا سوف نقوم بكتابة الكلمات تحت كل صورة. Number 1 سبلاج. Number 2 ويج. 3 بريج. 4. What is this picture number 4? It is edge. Now go to picture number 5. What is it? It is hedge. And number 6. What can you see in this picture? It is badge. Now my dear students, write down the correct answers on your book. Now my dear students, let's go to exercise number 3. Complete the sentences. Here we are going to complete the sentences with the correct word by using the pictures. هنا سوف نقوم بإكمال الجمل بالكلمات الصحيحة باستخدام الصور. Let's start. لنبدأ. Number 1. Children in the swimming club have a with a wave on it. الأطفال في نادي السباحة يجب عليهم أن يمتلكون شيء عليه موجة. ما هذا الشيء؟ It is a badge. Badge. Number 2. Sally dropped a of pink ice cream on her new dress. سالي أوقعت لون زهري من الآيس كريم على فستانها أو ثوبها الجديد. What is it? ما هذا هو الشيء؟ What is the correct answer? It is a splodge. بقعة. Now number 3. In the summer we put a under our door to keep it open. في الصيف نضع شيء تحت الباب من أجل إبقائه مفتوحا. What is the correct answer? The correct answer is wedge بمعنى وتد.
Number 4. There is a long across this wide river. هنالك ماذا؟ جسر طويل على النهر العريض. The correct answer is bridge. Number 5. The horse jumped over the tall ماذا؟ What is the correct answer? قفز الحصان فوق ماذا؟ Hedge, السياج, سياج الأشجار. Now number 6. Don't go too near the of the pool. You might fall in. لا تقترب كثيرا من البركة أو بركة السباحة. ربما تسقط. What is the correct answer? The correct answer is edge, بمعنى حافة. Now, my dear students, write down the answers on your book. Now, my dear students, open your workbook on page number 26 and let's do the exercise. عزيزي الطالب, افتح كتابك الحالة على صفحة رقم 26 ولنبدأ. Exercise number 1. In this exercise, we are going to write the words by matching the letters with each other. هنا سوف نقوم بكتابة الكلمات بإيصال الأحرف مع بعض. Let's start. Number 1, H. What is number 2? It is badge. Number 3, hedge. Number 4, spludge. Number 5, it is fridge. Fridge معنى ثلاجة. And finally, number 6, bridge, بمعنى جسر. وباقي الكلمات تم ذكر معانيها سابقا. Now, my dear students, write down the answers on your book. Now, my dear students, let's go to exercise number 2. In this exercise, we are going to answer the questions and write the correct answer next to each question. The pictures will help us in this exercise. سوف نقوم بكتابة الإجابة بجانب كل سؤال والصور. الصور سوف تساعدنا. Let's start. Number 1. What can you use to keep food cold? ماذا نستخدم للحفاظ على الطعام بارد؟ The correct answer is fridge, بمعنى ثلاجة. Number 2. What do children sometimes have to show they are in a club? ماذا يستخدم الأطفال أحيانا ليبينوا أنهم مشتركون في نادي؟ What is the correct answer? The correct answer is badge, بمعنى شارة. Number 3. What do engineers build across a river? ماذا يبني المهندسون عبر النهر؟ What is the answer? The correct answer is a bridge, الجسر. Number 4. What is the word for a thick line of tall plants growing close together? ما هي الكلمة التي تبين خط عريض من النباتات تنمو بجانب بعض؟ What is the answer? The correct answer is hedge, بمعنى سياج شجيرات. Number 5. What part of a tall cliff must you not go near? ما هو الجزء الطويل من المنحدر الصخري الذي لا يجب عليك الاقتراب منه؟ What is the answer? The correct answer is edge, بمعنى حافة. And finally, let's go to question number 6. What is the word for a large splash of liquid on paper or material? ما هي الكلمة لبخة كبيرة من سائل على ورقة أو مادة؟ It is a splodge, بقعة أو لطخة. Now, my dear students, write down the answers on your book. Now, my dear students, let's move to page number 27. The title of our lesson is The Use of English. ننتقل إلى الآن إلى الصفحة رقم 27 بعنوان استخدام اللغة الإنجليزية. هنا عزيزي الطالب درسنا قد أخذناه سابقا وهو مراجعة مرة أخرى. وقد تعلمنا أنه عندما شخص ما يقول جملة معينة يجب علينا أن نضع هذه الكلمة بين علامات الكلام أو علامات الترقيم لتبين ونحدد بالضبط ما هي الجملة التي قالها ذلك الشخص. وقد ذكرنا سابقا أنه أحيانا عند تبيان هذا الشيء فإننا نضع أو أحيانا الجملة التي قالها الشخص في البداية وعليها علامة الترقيم، ثم نقوم بوضع اسمه
في آخر الجملة. أحياناً نضع اسم الشخص الذي قال الجملة في البداية واتبعه بعد ذلك الجملة التي قالها. وأحياناً إذا قال الشخص جملتان نبدأ بالجملة الأولى التي قالها. طبعاً لا تنسى وضع علامات الترقيم في بداية ونهاية الجملة، أو إذا كان سؤال كذلك نضع علامة الترقيم في بداية ونهاية السؤال. نضع اسم الشخص في المنتصف أي بعد الجملة الأولى، ومن ثم ذلك نتبعها بالجملة الثانية أو السؤال الثاني، وكذلك لا ننسى أن نضع علامات الترقيم. نقرأ الأمثلة الموجودة عندنا في كتابك. لنبدأ عند الجملة الأولى التي موجود فيها Uncle Ted، Jack وماري. We'll be very careful said Mary. هنا الجملة التي قالتها ماري، وضعنا اسم ماري في آخر الجملة، وتم وضع الجملة التي قالتها ماري في البداية بين علامات الترقيم أو علامات الكلام. وانتبه جيدا هنا، إذا كانت الجملة في أول التي قالها الشخص موضوع في أول الكلام فإننا نضع في نهايتها فاصلة. أما إذا كانت البداية باسم الشخص الذي قال الجملة وبعد ذلك قمنا بوضع جملته التي قالها بعدها، ننهيها بعلامة السؤال. Let's start. The reporting words can come at the beginning or at the end of the direct speech. تأتي الكلمات التي قالها الشخص أحيانا في بداية الجملة وأحيانا في نهايتها. We'll be very careful said Mary. هنا تم ذكر الجملة مرة ثانية مع التوضيح. في البداية وضعنا speech marks علامة الترقيم أو علامة الكلام، كما فاصلة، ومن ثم بعد ذلك speech marks علامة الكلام، وبعد ذلك وضعنا اسم الشخص الذي قالها، انتهت بفول ستوب علامة سؤال. Mary said we'll be very careful. هنا قلبنا الجملة، وضعنا اسم ماري في أول الجملة ومن بعد ذلك الجملة التي قالتها ماري. وضعنا ماري said كما فاصلة، ومن ثم بعد ذلك الجملة التي قالتها ماري، طبعا بين speech marks علامات الكلام، وانتهت بالنقطة. ننظر إلى الجملة الأخيرة with said Scraps التي قالها الأخ Scrap. I tell you said a voice. I saw some kids. I tell you said أخبرتك يا said. بدأنا في هذه الجملة التي قالها، ثم said a voice صوت، هذا الصوت الذي قال الجملة، ومن ثم ذلك الجملة التالية التي قالها I saw some kids. وانتبه هنا جيدا، وضعنا في كل جملة بدايتها ونهايتها علامات ترقيم. Now my dear students, let's go to exercise number 2. Write speech marks for these sentences. هنا عزيزي الطالب سوف نقوم بوضع علامات الترقيم بنهاية كل جملة. لنبدأ number 1. It's not pretty today said Mary sadly. هنا قالت ماري بحزن أنه ليس يوم جميل. إذا سوف نضع علامة الترقيم في البداية من أول الجملة عن كلمة it's، وبالنهاية بعد كلمة today. Number 2. Jack said. هنا وضعنا اسم جاك في البداية، إذا الجملة التي قالها بعد اسمه What's that building؟ ما هو ذلك البناء؟ سوف نضع علامات الترقيم عند كلمة what، وعلامة الترقيم الثانية بعد علامة السؤال في نهاية كلمة building. Let's go to number 3. Shh! Whispered Jack. Someone's coming. هنا جاك قام بقول جملتان، الأولى ش سوف نضع في البداية والنهاية علامة الترقيم، والثانية someone's coming. سوف نضع علامة الترقيم الأولى في البداية عند كلمة someone's، وعلامة الترقيم الثانية بعد كلمة coming. Now let's go to exercise number 2. Write all the punctuation for these sentences. اكتب كل علامات الترقيم. Punctuation بمعنى علامات الترقيم. سوف نضع علامات الكلام اللي هي الفاصلتان في بداية أو نهاية الجملة، سوف نضع فاصلة، سوف نضع نقطة أو علامة سؤال. لنبدأ. I don't know about that. لا أدري عن ذلك said Uncle Ted. إذن هنا قال الجملة Uncle Ted.
تم وضعه في آخر جملة. إذن لنبدأ. في البداية عندك كلمة I don't نضع علامة الكلام فاصلتان، بعد ذلك نضع بعد كلمة that فاصلة من أسفل، ثم بعد ذلك بعد كلمة that نضع فاصلة إلى فوق، وبعد كلمة uncluttered نضع نقطة. Let's go to number two. Mary asked. نضع هنا فاصلة، ومن ثم بعد ذلك نضع الفاصلتان مع السؤال التي طرحته ماري. نبدأ عند كلمة please فاصلتان أو علامات الترقيم أو علامة الكلام، ثم بعد ذلك ننهيها ب question mark علامة السؤال، ومن ثم بعد ذلك speech mark علامة الكلام. Number three. All right, said Uncle Ted, but don't go too near. حسنا قال أنكل تيد، ولكن لا تبتعدوا. أنكل تيد هنا قال جملتان، الأولى all right، إذا نبدأ فيها بوضع علامة الكلام من فوق فاصلتان، ومن بعد ذلك all right بالنهاية نضع فاصلة من أسفل، وبعد ذلك إلى فوق نضع فاصلتان، بعد كلمة أنكل تيد نضع نقطة، ومن ثم بعد ذلك كلمة بط نضع فيها علامة الكلام وهي فاصلتان، ننهيها بنقطة بعد كلمة near من أسفل انتهاء الجملة، ومن ذلك علامة الكلام فوق فاصلتان مع بعض. Now my dear students, write down the answers on your book. Now my dear students, this is the homework for this day. عزيز الطالب، هذا هو الواجب لهذا اليوم. عليك حل تمرين كتاب القراءة صفحة رقم 45، وكذلك حل تمرين كتاب الورك بوك صفحة 26 و27.